السلام علیکم دوستو، میں جاوید بغلانی تے تساں ݙیہدے پئے وے میݙا یوٹیوب چینل تے نال میݙا فیس بک پیج وی ہے۔ زندگی دی خیر ہووے، سرائیکی وسیب دے ناں تے ساکوں فالو شیئر کیتا کرو۔ شفقت مہربانی ہے، تساں اپݨے دوستیں دی، جتنی وی ساݙے دوست ساکوں ݙیہدے وے، تہاݙیاں کمال محبتاں ہن، ٻہوں مہربانیاں ہن سئیں۔ اساں بالکل اݨ پڑھ بندے ہیں، اساں ہݨ ڳالھ تہاکوں جیڑھی کرݨی ہے، ڳالھ سچ حق کرݨی ہے، کیونکہ پڑھیا لکھیا بندیاں کوں پتہ ہے کوڑ کتھاں مارݨے، کتھاں نہیں مارݨا۔ اساں ہیں بندے جٹ، سدھی ڳالھ کرنے ہیں تے سدھیاں ڳالھیں کرنے ہیں۔ اساں نہ ہی کوڑ مرنے ہیں تے نہ اساں کوڑ دے قائل ہیں۔ دوستو، ساݙی ویڈیو اتوں تے نہ کرو، ذرا ساݙی ڳالھ سݨو۔ جیویں کہ میݙا موقف ہے، میݙی سوچ ہے کہ میں آہداں اڄ وت جیڑھا نا اعلان کریندے کھڑن کہ ڈیزل مہانگا کرو، پٹرول مہانگا کرو۔ اے تاں ہݨ پہلی دی انتظار وی نہیں کریندے پئے، وت ایویں راتوں رات انہاں کوں امیر بݨیسن، ایجنسیاں آلیاں کوں، پٹرولیں آلیاں کوں، پمپیں آلیاں کوں۔ اے انہاں کوں راتوں رات امیر بݨاوݨ چاہندن، پاکستان دی غریب عوام کوں مزید غریب کرݨ چاہندن۔ امیراں کوں تاں اونویں کوئی کمی پیشی کوئنی۔ تاں ہݨ اساں آہدے ہیں جیڑھے حسب توفیق ساݙے پاکستان دے لوک ہیوے، معزز اچھے لوک ہیوے، مسلمان لوک ہیوے، کسے ظلم کنے نہ ݙرݨ آلے لوک ہیوے، ہݨ کجھ نکلو پاکستان دی خاطر، اپݨی عوام غریب دی خاطر، جیڑھے نکل سڳدے وے، جیڑھے نوے نکل سڳدے، کم از کم اپݨا ویڈیو بیان جاری کرو، شفقت کرو۔ اڄ سوشل میڈیا دا دور ہے، ہر انسان دے ہتھ اچ موبائل ہے، اپݨا موقف پیش کرو، بھیڄو۔ کم از کم جیڑھا نا انہاں ظالماں کوں تساں آکھ تاں سڳدے ہو ویڈیو بیان دے ذریعے کہ ظالمو اتنی ظلم نہ کرو۔ اے ہݨ وت اڄ ڈیزل پٹرول چڑھیندے پن، راتوں رات انہاں کوں امیر کریندے پن، غریباں کوں مزید غریب کریندے پن۔ ہݨ جے تک تساں عوام نہ نکلسو، اساں نہ نکلسوں، اول تک اے ظالم ایویں ظلم کریندے آسن۔ تے جیڑھے ساݙے نکلݨ آلے ہن، معزز، جتنی وی ساݙیاں چنڳیاں اچھیاں خاصیاں پارٹیاں ہن وݙیاں، تحریک لبیک ہے، تحریک انصاف ہے، باقی تے پارٹیاں جیڑھیاں وی ہن، اساں آہدے ہیں ظالم ہن، ظلم کریندے پن۔ یا ساݙی جماعت اسلامی دی پارٹی ہے، او وی ٻہوں چنڳا، یعنی کہ ساݙے بارے، غریباں دے بارے سوچیندن۔ اے ترائے جماعتاں ہن، انہاں وچوں جیڑھا الویندا پئے، انہاں کوں ڈھکیندے ہن۔ ظالم ہن، ظلم تے جڑ ڳن، زیادتی تے جڑ ڳن، ملک نال حالات کیا کر رکھے نے۔ تساں مہربانی کرو، حالی وی نہ الواؤ تے پچھے کݙاں الویسو؟ اساں اݨ پڑھ بندے الویندے ٻیٹھے ہیں، آہدے ٻیٹھے ہیں، شفقت کرو، مہربانی کرو، اے جیݙا ظلم نہ کرو، غریب افورڈ نہیں کر سڳدا۔ ہݨ 240 روپے دی ڈبی ملدی پئی سگریٹ دی، جیڑھی ساکوں عمران دے دور اچ 60، 70 روپے دی، 80 روپے دی ملدی، ہک سال نہیں گزریا، اڄ 240 تے تھی ڳئی ہے۔ ول وی تساں نہ نکلو، کݙاں نکلسو؟ چلو، نوے نکلدے، ہر کہیں دی اپݨی مرضی ہے۔ جیڑھے دوست سݨݨ تے ݙیکھݨ آلے بھرا ہیوے، تساں ساکوں اڳوں تے شیئر کرو۔ کوئی مسلمان کوں تاں ساݙی ڳالھ اچھی لڳسی، کم از کم جیڑھا نا اپݨے ملک دی خاطر نکلسن ساݙے نال۔ میں وی انشاءاللہ نکلساں، تساں وی نکلو۔ ایں مہنگائی دے بارے، ایں اپݨے ملک دے بارے کوئی، یعنی کہ تساں کوئی اچھا اپݨا اظہار کرو محبت دا، کوئی شفقت کرو۔ جیڑھے نوے کر سڳدے، تساں ساکوں سپورٹ کرو، انشاءاللہ اساں ہمیشہ ایویں الویسوں، بھاویں ساکوں ڈھک کھڑاون، بھاویں جو کرن نا، اساں نہیں ݙردے، اساں مسلمان ہیں۔ ساکوں عمران خان آکھ ݙتے، جیلے کلمہ پڑھ گھنیجن، خوف دے بت ترٹ ویندن۔ کلمہ اساں پڑھے ہوئے ہیں، مسلمان ہیں، دان خانی، جدیں پشتیاں توں مسلمان آندے پئے ہیں، الحمدللہ، شکر تے الحمدللہ۔ اساں ݙردے نہیں سے ظلم کنے نہ ایں کنے۔ ظالم ہمیشہ جیڑھا نا مک ویندن، ظلم انہاں دے مک ویندن۔ غریب عوام دا صبر شکر نہیں ویا تھیندے۔ اساں ایں وقت تے وی شکر پڑھدے ہیں، اوں وقت تے وی۔ بہرحال اساں ظلم دے بارے الویندے رہ ویسوں، بھاویں ساݙے نال جو وی کرن۔ انشاءاللہ میں نہیں ݙردا انہاں کنے، بالکل اے ظالم ہن، اے ظلم کریندے پن، وقت دے فرعون ہن۔ بس دعا ایہا کر سڳداں، اللہ پاک انہاں کوں برباد کرے۔ اللہ پاک انہاں کوں اتنی بر کرے جو انہاں کوں جیڑھا نا راتوں رات چا گھنے ساݙے تے۔ اے 24 گھنٹے دعا ہے، ہک میݙی نہیں، میں جیڑھی غریب عوام دے نال ڳالھ کرینداں، سارے ایہو آہدن، اللہ پاک انہاں ظالماں کوں چا گھن، انہاں ظالماں کوں چا گھن، ظالماں کوں چا گھن مالکا۔ مرو وقت دے فرعون ہیوے، آخر کے تک تہاݙی حکومت رہسی؟ ݙو ݙینہواراں رہسی، چار ݙینہہ رہسی، آخر چلی ونڄݨی ہے۔ انشاءاللہ لوک تہاکوں انہاں جیڑھے زیادتیاں دی وجہ کنے لوک تہاکوں ٻہوں بری نگاہ نال انشاءاللہ ݙیکھسن۔ شہباز شریف آ، انشاءاللہ عوام ہݨ جڑ ڳئی ہے، تیݙیاں اکھیں کڈھسی، اکھیں، سمجھی؟ نہ تاں مہنگائی نہ کر، نہ زیادتی کر۔ خاص طور تے اے جݙاں ہݨ توں راتوں رات جیڑھا وت اڄ ڈیزل چڑھݨا پئی، فجر کوں وت ڈاکے لڳے کھڑے ہوسن۔ دوستو، مہربانی کرائے، ساکوں شیئر کرائے لازمی۔ اساں بالکل جیڑھا نا ہزیے ٻیٹھے ہݨ ایں حکومت تے تھک چکے ہیں۔ ہݨ اساں او نہ ہووے کہ انہاں کوں چٹے منجیں تے آ ونڄوں، ظالم دے ٻچے لہہ ونڄو۔ مشرف دا دور ہا تاں مشرف کوں ٻالیں چاہے کہ مشرف کتا، مشرف اپݨا جواب ݙتی ڳئے۔ ظالم دے ٻچے، تہاݙیاں دھیریں بھیݨیں وی لوک پݨدے ٻیٹھن، تہاکوں بد دعائیں ݙیندے ٻیٹھن، ݙیندے وی ٻیٹھے ہو۔ وت ہی نوے لانے، ظالمو ظلم تے جڑے ٻیٹھے ہو۔ ٻئی مریم نواز، ایندی زندگی دی خیر ہووے، اے وی چڑھݨ واسطے اللہ سئیں کوں زندگی وی لمبی ݙے ݙتی ہے، جتنی سرجریاں کروا آنی ہے نا، ول وی اللہ سئیں دی عمر لمبی کر چھوڑن، ات واسطے کہ ذلیل تھیوݨی ہے ظالم دی ٻچی۔ او مریں، اے جیڑھی مہنگائی تاں کرا ݙتی وی، وت وی توں اڄاں پچھوں لڳی ودی جلسے کرینی کھڑی ظالم دی ٻچی۔ فضل الرحمان ہے، انشاءاللہ تیݙا ڈڈھ پاڑاں ظالم آ۔ اے ظلم تھیوی، اے صدقہ ایں ویلے دا اساں پلو چا چا دعائیں ݙیندے فضل الرحمان، اللہ تیکوں برباد کریسی جیڑھا ساکوں تحفہ حکومت ݙے ڳئیں۔ ایں حکومت سودھا ڳلیں وے، اللہ ذلیل کری۔ دوستو، ساݙی سپورٹ کرو، شفقت تہاݙی مہربانی۔ پاکستان زندہ باد، عمران خان زندہ باد۔